እንታይ ክንብል መርገምና ሴርካዮ እንታይ ክንብል ኃጢአትና ርሕካዮ እንታይ ሞ ክንብል አሪጊት ነገርና አርሕካዮ እንታይ ሞ ክንብል ንጸላትና ማይ ከም ዝብተን በቲንካዮም እንታይ ሞ ክንብል ጎይታ ሃሌሉያ ሓደሽቲ ፍጥረት ጌርካና እንታይ ክንብል ጎይታ ሃሌሉያ ተመስገን ንብል ሃሌሉያ ስምካ ይኽበር ንብል ሃሌሉያ ተባረኽ ንብል ሃሌሉያ አገርና በሰማያት ጌርካዮ እንታይ ክንብል ወለድ አምላኽ ጌርካና እንታይ ክንብል ወረስተ አምላኽ ጌርካና እንታይ ክንብል ንክርስቶስ መዋርስቱ ጌርካና እንታይ ክንብል ሃሌሉያ እስኪ ተመስገን ክብል የበሉ እስከ ሃሌሉያ ተመስገን ንበሉ እስከ ሃሌሉያ በመንፈሳው በረከት ዘበለ በክርስቶስ አብ ሰማያት ዝባረኸና እንታይ ክንብል ሃሌሉያ ሃሌሉያ ስምና መዝገብ ሕይወት ጽሒፍዎ እንታይ ክንብል ሃሌሉያ በመማና ናይ ዘላለም ሕይወት ዝረኸብና እንታይ ክንብል ሃሌሉያ እንታይ ክንብል ሃሌሉያ ተመስገን ተመስገን ንብል ሃሌሉያ ስለቲ ዝገበረልና ሰናይ ኩሉ እንታይ ንብል ሃሌሉያ እንታይ ውሬታ ንመልስ ዕልልታን ምስጋናን ሃሌሉያ ዕልልታን ምስጋናን ሃሌሉያ መስዋዕት ምስጋና ሒዘ ኣብ ቅድሚኡ ይመጽእ ሃሌሉያ ስሙኻ ክጽውዕ ከም ዝተጻሕፈ ሃሌሉያ ስምካ ይባረኽ ሃሌሉያ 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 ጽድቀይ ዝኾንካ ሃሌሉያ እንታይ ክብል የሞ ቅድስናና ዝኾንካ ኢየሱስ እንታይ ክንብል ሃሌሉያ ተሸል ፋሲካና ዝኾንካ ኢየሱስ እንታይ ክንብል ሃሌሉያ ኃጢአት ዓለም ተሸል አምላኽ ኮይንካ እንታይ ክንብል ጠበቃና ኮይንካ እንታይ ክንብል ሃሌሉያ ሊቀኻህና ኮይንካ ከውሕና ዕርድና ጸግዕና ኮይንካ ጸላልና መዕረፊና ኮይንካ እንታይ ክንብል ነመስግነካ ሃሌሉያ ስምካ ነኽብራ ሃሌሉያ ኣብ ቅድሜኻ መፂና ተመስገን ንብል ሃሌሉያ ብናይ ዘለዓለም ምሕረት ዝመሓርካና እንታይ ክንብል ብናይ ዘለዓለም ፍቕሪ ዘፍቅርካና እንታይ ክንብል ሃሌሉያ ብናይ ዘለዓለም ዕርፍቲ ዝባርኽካና ኣእምሮና ዝኸፈትካ ልብና ዝኸፈትካ ጎይታ ሃሌሉያ እንታይ ክንብል ሃሌሉያ ናይ ዘለዓለም ሕይወት ተገሊጽልና እንታይ ክንብል ሃሌሉያ ነመስግን ኣሕዋትይ ሃሌሉያ ተመስገን ሃሌሉያ ተመስገን ሃሌሉያ ካብ ሓመድ አልዕልካና ካብ ጎድፍ አልዕልካና ዝፋን ክብሪ አውሪስካና ሃሌሉያ ኣብ የማንካ አቀሚጥካና ሃሌሉያ ነመስግነካለና ተመስገን ሃሌሉያ ተመስገን ተመስገን ሃሌሉያ ዓይኒ ዘይረአያቶ እዝኒ ዘይሰምዓቶ ኣብ ልቢ ከቶ ዘይተሓስበ ኣዳሊኻልና ዘለኻ እንታይ ክንብል ተመስገን ሃሌሉያ ተመስገን ሃሌሉያ ተመስገን ዘይሓልፍ ሃሌሉያ ዘይረክስ ዘይጽምሉ ሃሌሉያ ርስቲ ኣብ ሰማይ ተኣኪብልና ከም ዘሎ ተኣርኒብልና ኣለሞ እንታይ ንብል ብዛዕባ እዚ ሃሌሉያ ይእዳው እስኪ ይልዓል ሃሌሉያ ንጎይታ ከሲና እስከ ሓንሳብ ነመስግን ሃሌሉያ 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 ነቶም ክልተ ሓደ ዝገበረ ነትኸልካ ልቐጽሪ ዘፍረሰ ሰላምና እዩ ከም ዝተጻሕፈ ሰላመይ ይህበኩም ኣለኹ ከም ዝተጻሕፈ ሰላም ዝኾነልና ኢየሱስ ክርስቶስ ሃሌሉያ ነመስግን ነው ሃሌሉያ ቴንክ ዩ ሎርድ ጂሰስ ሃሌሉያ ነመስግነካ ኣለና ሃሌሉያ ከይደለናካ ዝደለኻና ከይጸዋዕናካ ዝመለስካልና ከይፍቀርናካ ዘፍቀርካና ጸላእትኻ ከለና ዘፍቀርካና ሓጥኣን ከለና ዘፍቀርካና ዝተበጀኻና እንታይ ንብል ነዚ ነዚ ጎይታ እንታይ ውሬታ ንመልሰሉ ሃሌሉያ እንታይ ውሬታ ንመልሰሉ ሃሌሉያ ስምካ ይባረኽ ጎይታ ሃሌሉያ እንታይማ ክብር
أملاخ دقيمنا خنخبرينا زي أبيري مسكن كبقال أملاخ هذا خن ببالكم مزمور داويت 236 تايبل إجزي أبيهر سناي يومه محراتو نزل على مينبر إجزي أبيهر كل جزء سنايو محراتو خاء نزل على مينبر هاليلويا تأوز بلنا محرات إجزي أبيهر سلازليو متاونا متعنا سبقلنا محرات إجزي أبيهر سلازليو هاليلويا إسكان محرات إجزي أبيهر إن أخبرنا هاليلويا أبي وزنا تكبرنا سناي ذكرنا إجزي أبيهر سناي خانبولو هاليلويا إجزي أبيهر بحكي سنايو هاليلويا سناي إجزي أبيهر بمحرت كاتباسينا إجزي أبيهر سناي إجزي أبيهر التنبرنا زلخا إجزي أبيهر سناي نسخايخا تمسكن ناتنا نبلا سناينت ولا حدا يبلنا ناتنا نبلا تطبق نجر ولا حدا يبلنا هاليلويا كم محرته زتل عليه كم محرته زتل عليه كم سناينته زتل عليه هاليلويا بهوتنا نبرالنا سمك هاي خبر إجزي أبيهر بحكي سمك هاي بارك إجزي أبيهر هاليلويا هاليلويا نجزي أبيهر أخبروه سلسناينته نحسبكم أبي وتنا زتكبرنا خلو إن ذكرنا نجزي أبيهر نعبيه هاليلويا عبي زقبا الكبر زقبا عملق بين نسيو هاليلويا
ተመስገን እግዚአብሔር መስለካ ዘይብልካ በይንኻ ዓቢ አምላኽና ሃሌሉያ ተመስገን ነመስግነ ካለና እግዚአብሔር ሃሌሉያ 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 ደግና ሆይና ሃሌሉያ ኢየሱስ እናበልና ስሙን ጽውዕና ሃሌሉያ ለየፍር ስም ጽውዕካዮ ዝመለስ ሃሌሉያ
Silazia,
Amen.
እግዚአብሔር መስገን ክብርና አምላክ ይሁን መዘምራን እግዚአብሔር ይባርክኩም እስኪ አዳውኩም ሓፍ አብልኩም ባረኽዎም እግዚአብሔር ይመስገን ፓስተሬናስ ኩል ጊዜ ከምዚ ለምርዖም ሓቀ ክትዝምሩ ينبركم طعمت بركات አምላክ ይመስገን እስኪ ከምበሎም ክትዝምሩ እስኪ በልዎም ينبركم ክብርና አምላክ ይሁን ኩላትና መንፈስ ጸሎት ኮይና ክንጸልይና ብዛዕባ ምድርናን ህዝብናን كم تقول لي جينا قبرك እግዚአብሔር ይመስገን إذا نفتوى حزبي إذا خاو زخنا حزبي إذا أب معكن نايك እግዚአብሔር بزح تصبق استتحزل له حزبي أملاخ تصبق تزارب له حزبي حجكوا تخونتاتو خالد زمسل أنت خونا جن أتي أبريق ملأتنا أملاخ زلوا تصبق ونجار بزعبات حزب زي أزي بزح እግዚአብሔር ይመስገን
لازم نتصبقنا እግዚአብሔር ድምጽታትና ዘከርና እስኪ ንጸልይ እግዚአብሔር መስገን እዛ 2025 ብዛዕባ ህዝብና ዝተጸለየ ጸሎት ኩሉ ዝምለሰላ ዓመት ትኾን ብዛዕባ ህዝብና ዝፈሰሰ ኩሉ ንብዓት ዝድረዘላ ዓመት ትኾን ብዛዕባ ህዝብና ኩሉ ዝተወለደ ምምላድ ብምልኡ በቃ ኣብ ቅድሚ እግዚአብሔር ዝምለሰሉ ዓመት ትኾነልና ሃሌሉያ አዳው ከም ሐፍ ብሎ መጸልዩ እግዚአብሔር መስገን ጎይታ ናይ ህዝብና ነገር ኩሉ መወዳእታ ይኹን ህዝብና እግዚአብሔር አቤ በወንጌል በረኸትካ እግዚአብሔር አምላክ ተበጽሐሉ ጊዜን ዘመንን ይኹነሉ ጊዜ እዚ እዛ ዓመት ዝኸሙ ይኹን በሎ ቃላውጹ ተዛረቡ ጆም ጸሎት ጻድቅ በግብራ ብዙሕ ተስልጥያ ሃሌሉያ ጸሎት ጻድቅ በግብራ ብዙሕ ተስልጥያ ሞ ጸልዩ እግዚአብሔር መስገን ሃሌሉያ ቅዱስ እግዚአብሔር ዘላለማዊ አምላክና በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም አዚና ነመስግነካለና ጎይታ እግዚአብሔር አቦዬ ነው እግዚአብሔር በመሕረትካ ነዛዕመት ዚያ ክንሪአ አሰጋጊርካና አይኻሞ እግዚአብሔር ስለዛ ሓዳሽ ዓመት ዚያ ነመስግነካ ስለዛ ቀዳሜቲ ሰንበት ናይዛ ዓመት እዝውን ንባረኸካለና ምሕረትካ ነዛ ዓመት ዚአ ዛዕቆርካዮ ምሕረት እግዚአብሔር ሳህልኻ ጸጋኻ ለውሃትካ أبي وطنا عبي إمو እግዚአብሔር أزينا نمسجنك كالونا እግዚአብሔር نايزل على أملاخ بيسوس سم دما نتصلي سلازن فتوى نفكرون هزبنا نتصلي علينا هزبنا እግዚአብሔር زل على ما أملاخ أبزع عمت أزي سنايك تقبروا له قويتا لعلو خلو دليتنا نصلوتنا هزبنا خدحني مو قويتا ببزلوا مدحنك خرخبو قويتا نتصلي علينا وانجل منقست أملاخ كردو أمرؤ خفت لبوك خفت كل زحزو مع سرتي كبتخ أرعتو كسبر نمدحان كمتصق زيابير أملاخ نتصلي علينا بخلا عيد ما زيابير مبتتانا كل مودعتا جيركا زيابير أبي خطأخا خبنا حد دمت اختبنا قويتا نايمت حقوقا في جيزة انجيرا مدرنا نبال علو جيزة كم دليتنا آتنا وطينا زيابير أبي زيابير ناي مدرنا نجار صبق نجار نسمع أرولو نجار كبزحلنا بيسوس كريستوسم زعمت إزك خون نتصلي علينا إيرترا خمتن كل عدل ذهب كاين قبل الزبالة هجرات بشم يسوس قبل الكتبل إذا زمان زين عايخون يبل الله إيرترا زيابير نايزل علم أملاخي بشم يسوس بخلو قطبة بخلو زيابير معبالتات بخلو فاينانس زيابير بخلو فلتات بخلو تكنولوجي بخلو እግዚአብሔር ከተመዕብል እግዚአብሔር ህዝባህ حقوس قويتا بيسوس كريستوسم እጸልያለሁ እግዚአብሔር አቤ እዚ ድማ አቀድምካ ተዛረብካ ዮ ነገርዩ ስለ ምሕረትካ ክትልካ ስለ ትገብሮ ከይኮነ خلو ነመስግነካለና ክብሩ ሁሉ ነጣዕበሰምካ እንደሃብና ንሱዳን ንኢትዮጵያ ንጅቡቲ ንሶማሊያ ንግብጺ ንቶም ኩለና ኣብ ኢስት አፍሪካ ዘለዋ ሃገራት ድማ ኩሉ ጽቡቕ በዛ ዓመት ዝኮነለን ንጸልያለና كل عرفتي كون لنا نتصلي علينا سلام وشت أنك خون نتصلي علينا معبالة يكون لنا نبلا علينا صبقنا الريفايفال نفس أبز أرنزي أرنا أفريقيا زي ينفس እግዚአብሔር ዘላለም አምላክ ናይ ኩለን ደሓና ናይ ኩለን ጽቡቅና ናይ ኩለን ብልጽግና ናይሞ በሁሉ ብሉጽ ነገር ይባረካ ንብል ኣለና እግዚአብሔር ናይ ዘላለም አምላክ ስለ ሁሉ ነገር ነመስገን ክብር ሁሉ ንዓኻ ይኹን بيسوس كريستوس زلالماوي كبرشم آمين يسوس قويتاي أرى يسوس قويتاي እግዚአብሔር ሕያው አምላክ ጸሎት ጻድቅ ዝሰማዕ አምላክ ዝምልስ አምላክ ዝገብር አምላክ ስለዚህ እግዚአብሔር بحقوس كم بعنا بزعبا إرترا بزعبا هزبناس بحقوس تخجبرنا كم بعنا كم حلمتي نبرنا تصحيف لومو جهد ديو حق ديو انت يزغون زلو كبلنا እግዚአብሔር እስኪ ደሞቅ عللታ ጣቂት ነዝጎይ ታዝ ከይኮኖ ሆሎ ዘአምን ሰብጥራይ ሃሌሉያ ክብርና አምላክን ኢየሱስ ጎይታዩ አብዝፋኑ ንዘላለም ዝተቀመጠ ኢየሱስ ጎይታዩ ድሌቱ ዝገብር ኣብ ኩሉ ሁነታት ኣብ ኩሉ ጊዜ ኢየሱስ ጎይታዩ ይብላለኹ አረ ሰማዕ ጥራይ አሜን ይበል እንበሪ ሃሌሉያ ለተኻኹም ዘሎ ሰብ رأي ما بلو كم زختب لو يخم እግዚአብሔር مسجن إذا قال ما تقوم هذا دحري حيلهم بأخذ خونس كبلو
دقموا أجمع حيلون بأخان زخونة بلوا لازم نتأخم زلوا سفرية بالكم حيلخا بأملاخي بلو حيلون بأخان زخونة آمين دو وقويتا سراويت محدرات كاخن دي بحزب بلاين نفسي ناتقد اكزابير تنافقون حرر تبلون الله عفوكوا بيت رخبت لو هاقيتون أجويتا تنبر الله سفرا رخبت عبيت كازنبرو بصانيهم كل جزء يودو سخا حيلون بأخا زخونة بلبهم نمقد خاز حاسب سبات انتهم بصانيهم بلا سبخيات كحلف غلو عينما يتقبروا زنام ازمراون ببركتي خطنهم كاب حيلي ناب حيلي يخدو عبصيون عب قدما بلاقيات يقولوا اسكي قوموا بلا هاللويا إذا عمت زي كاب حيلي ناب حيلي تقدلو عمتي هاللويا إذا عمت زي كاب حيلي ناب حيلي تقدلو عمت ايو هاللويا إذا عمت زي كاب كبري اتامين بلني هاللويا كاب كبري ناب كبري تقدلو عمت ايو هاللويا اي خد كرمونيغا اي كتحفرنيغا اي كتدكمنيغا اكزابير حيل خاي هاللويا حيلون باخا سخونه اسكبلو دغمو حيلون باخا سخونه حيلي باخا يبلوا حيلي باخا هاللويا حيلنا اكزابيريو زوستنا اكزابيريو زتاتنا اكزابيريو زساغرنا اكزابيريو حنجير زبصحنا اكزابيريو اكزابير حيلنا ايو هاللويا كبرنا املاخ يكون لذي نايز عمت ازي تيمانا اكزابير بقى حيلنا ايو كاب حيلي ناب حيل خن كيدنا كاب حيلي ناب حيل خن كيدنا حسب اكزابير دليت اكزابير نعين نعخمكم بقى كم زدخيمنا قبطبط كنبل ديكوناسي صادق كم شيلان انبسا انت يخون يتبع انبح كتبل يقويت هاي بارخ ابلع النقرات انبح كتبل نقرات ان رقصك اخذ كهيد ابلع له كله انت هتكبر كتقص هاللويا انباقوم كاملو اكزابير اتقويتا نحيلي كمنا ايرابي قبرو ابتبرخ بوتاي كان تاي قبرنيو املالسني املاكو مختكوني زدليكا ابتبرخ كتملالسي زدليكا ايسوس قويتايو أرى يسوس قويتايو لازم اكزابير مسكن اتتيمانا خنصنعهم انتي اذا عمت زي اب لبنا يئتو اب دمنا يئتو اب عصمتنا يئتو اب كلنتنا يئتو كاب حيلنا بحيلي كاب حيلنا بحيلي كاب حيلنا بحيلي قويتاي يبارك اكزابير مسكن ازي بانيل بتخرشاني يزبحال قويتاي مسكن اذا سنبت زي قدامي سنبت ناي 2025 يو قويتاي يباركم ونخلو خاتكم انكو ادحان مصاكم نمجمرتا غيزي غنا اما اخلنا نمجمرتا غيزي زمت اسب تدعلوغن بفولي سلام كنبل ندلي كنلالن دلمو نمجمرتا غيزي لومي زمت اما اخلنا اداوكم نملكت ماريني بشمكم كنفالطوكم هنا welcome كاخ نبلوكم هنا بزلكم وشمكم كريت راي እግዚአብሔር مسكن anyone newcomer today عدي من قبل شمكن كابي مصيخن ماما الماس كاب يوغندا እግዚአብሔር مسكن ماما الماس انكو عدحان مصاخن እግዚአብሔር يباركن هاللويا خالصب ميري نقرو شمكن نزو كل سب قويتا يباركن قويتا يباركن ميرون مالت املاخ يباركو ود ماما حواريات مالت قويتا يباركن ولكم يا رحوي قويتا يصبرخ بالكا قال قاشا ما خلنا زمص من قبل حفتي ليا خب ايثيوبيا هاللويا ثانك يو ليا ولكم ليا حفتي قويتا يسوس يباركي خدحن مصخنا ليا قال قالوا دغزاينا اجهم اتابعهم سبتلو حبا ميكروفون يا شمكي كابي كم زمصخ سسينا بحال كايثيوبيا سسينا خاب ايثيوبيا نايس ويلكم سسينا املاخ يباركك قالوت اجهم اتابعهم بتقوم دلو ما كحفرو يتكبروا ابيت ابوم سلازلو دس نابلوم شمم يغورنا قويتا يمسكن ኢየሱስ ጎይታዬ ክብርና አምላክ ይሁን በዓር ዘለና መተንባህታ እዚ መስል ነዞም አጋሽ ዘለኹምን ነኻልኦት ኩልኩም ድማ
ንምዝኽኻር ማለት ኣምላኽ መስገን ሶሉስ ኩሉ ግዜ ወጋሕታ ጸሎት ኣለና ካብ ሰዓት 6 ፍርቓን ጀሚሩ ክሳብ 6 ፍርቓን ዝጸንሕ ብዙም ኣብ ገዛና ኮይና ኢና ንጸሊ ስለዚ ኩላትና ዕዱማትና ንጸሊ እግዚአብሔር መስገን ባይዘወይ ንጸሊ ነንብብ ኣብ ጥቓ ዙርያ ቃል እግዚአብሔር ንኹን ክንብል ከለና ካብ ሓይሊ ናብ ሓይሊ መኻድሲ ኣብ ደውዓልካ ውዕልካ ይኮነን ኣብ ዙርያ ጸሎትን ኣብ ዙርያ ቃል ኣምላኽን ክትከውን ከለኻ ዝመጽ ኣሜን ዶ እቲ በኣፍና ንዛረቦን እቲ ንኾኖንሲ ይላገብ ዳ ጎይታ ይባረኽ ራሜን ክሰምዕ ለዚ ኣብ ዝወፂና መተንባህታ ክንነግር ከለና ግዜ እንዳኸደ ይወስደልና ግዜ ግን ንዓኹም ክንነግረኩም ክትጥቀሙ ቤተክርስትያን ዘዳለወቶም ማዕዲ ክትሳተፍዎ ምእንቲ ሞፀኒልኩም ስምዑ በዛ ዓመት እዚ ድማ ቅድሚ ሕጂ ዘይመጽኹሞ ፕሮግራማት ተዳሎ ምጽዎ ተኻፈልዎ ንዓኹም ይትመደብ ጎይታ ይመስገን ሮብዕ ድማኒ ናይ ወንጌል ኣገልግሎት ኣለና ኣብዚ ኣተራኺቦም ይጽልዩ ናብዛ ከተማ ኸይዶም ድማኒ ወንጌል መንግስቲ ኣምላኽ ዘበስሩ ጉጅላ ኣለውና ሰዓት 6 ፍርቓን እዮም ዝእከቡ you are welcome to join them እግዚአብሔር ይመስገን ዓርቢ ካብ ሰዓት 6 ፍርቓን ካብ 6 ፍርቓን 7 ስጋብ 9 ፍርቓን ዝጸንሕ ንደቅና ካብ 13 ንላዕሊ ዕድሜኦም ዘለው ናይ እንግሊዝኛ ሰርቪስ ኣለዎም ስለዚ ወለዲ ዘበልና ኩላትና ራይድ በመሃብ ነገልግሎም ኢና ቀዳም ሰዓት 5 ጀሚሩ ልክ ሰዓት 8 ከባቢ ዝውድእ ማለት እዩ ናይ ጸሎትን ናይ ቃል ኣምላኽ ናይ ትምህርቲ ግዜ ኣለና ስለዚ ጎይታ ይባረኩም ኣብዚኣ ኩላትና ክንመጽእ መጽና ድማ ገጽ ጎይታ ክንደሊ ክንጸሊ እዚ ነተባባዓኩም ሰንበት ክልተ እብረለና ቀዳማይን ካልኣይን 9 ጀሚሩ ቀዳማይ ክሳብ 11 ካልኣይ ድማ 11 ፍርቓን ጀሚሩ ክሳብ ሰዓት 1 ፍርቓን ይጸንሕ ስለዚ ብግዜና ንምጻእ ኣብ ዝተዓመና ቶም ደቂ ገዛ ዝኾና ነባራት ዝኾና ኣብ ተቀዳመይቲ ክትመጹ ብጣዕሚ ነተባባዓኩም ገዛ ረኺብና ንኹላትና ዝጥርንፈና ገዛ ክሳብ ንገዝእ ቶም ሓደሽ ይመጹና ስለዘለዉ ዛ ካልኣይ ሽፍቲ ንዖም እንዳገደፍና ቶም ዝጸናሕና ኣብ ተቀዳመይቲ እብረ ኣብ ክንሳተፍ ሓደራ ንብለኩም ማለት እዩ ሆምሴል ኣብ ኩሉ ቦታታት ኣለና ዊክ ዴይስ ዊክ ኤንድስ ኣለና ስለዚ መጽኹም ተሳተፉ ረኸቡና ይኹም ክንምድበኩም በት ዘለኩም ኤርያ ክንምድበኩም ንኸሊና መጽናዕቲ መጽሓፍ ቅዱስ ኣብ ኣባይቱ ኣለና እዩ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ዘለዋኒ ፍሊዝ በላ መተንባህታታት እዚነን እዛ ጃንዋሪ ብምልኣ ዘለዋና ቀዳማት 4 ቀዳምያ ኦሬዲ ሓንቲ ቀዳም ኣልዕል ኣቢልና ኣለና ተን ዝተረፋ 3 ቀዳም ብጾምን ጸሎትን ውዒልና ይናብታ ናይ 5 ናይ ጸሎት ግዜና ንራኸብ ማለት እዩ ለዚ ኩለንተን ቀዳማት ጾምን ጸሎትን ሒዝና ውዒልና ወላ ብስራሕ ንውዓል ብጾም ውዒልና ንምጽ ኣብዚ ሓቢርና ድማ ገጽ ጎይታ እንዳደለና ናብቲ ንብሎ ዘለና በቃ ምቅጽጻል ይኹነና ጎይታ ይባረኽ በቃ ምዕባ ይኹነና ምሕያል ይኹነና ስለዚ ኩለን ቀዳማት ናይ ጃንዋሪ ብጾምን ጸሎትን ኢና ከነሕልፈን ማለት እዩ ካልእ ኣብዛ ዓመት ዝሒዝናዮ ዘለና መደብ እንተዳ ኣሎ ኮይኑ እንታዩ ኣብዛ ዓመት ብምልኡ ኣብ ሓንቲ ወርሒ ሓንቲ ሰንበት ካልእቲ ሰሙን እያ ትኸውን ዘላ ማለት እዩ 12 ትምህርትታት ክንለቅቕ ኢና ማለት እዩ እዛ 12 ትምህርትታት ብጃካቲ ቀዳምን ሰንበትን ዘለና ኣገልግሎታት ማለት እዩ ኣብ ካልእቲ ሰንበት ናይ ዝኾነት ነፍሲ ወከፍ ወርሒ ምሸት ሰዓት 6 ክሳብ ሰዓት 8 ናይ ትምህርቲ ግዜ ክህልወና እዩ ማለት እዩ ኣብ ወርሒ ሓንቲ ሰንበት ማለት እዩ ተኻልእቲ ሰንበት እያ ትኸውን ማለት እዩ ሰዓት 6 ክሳብ 8 ትምህርትታት ኣብቲ ማሕበራዊ ነገራትና ጠቕመና ዘበለ ኤክሰል ክንገብር ዝገብረና ወይ ከዓኒ ፍልጠት ክንዕጥቕ ዝገብረና ኮርስታት ወይ ድማ ትሬንታት ክንህብ ኢና ማለት ትሬን ክህልወና እዩ ስለዚ ኣብዚ ኩላትና ክንመጽእ ድማ ነዘኻኽር ስለዚ ናይ ጃንዋሪ እዛ ጽባሕ ሰንበት ካልእቲ ሰንበት እያ ትኸውን ማለት እዩ ስለዚ ኩላትና ዕዱማትና ምሸት ሰዓት 6 ዝጅምር ማለት እዩ ኣምላኽ መስገን ነታ መዓልትያ ብዛዕባ ሜንታል ኢልነስን ካልእን ዘመልከተ ትምህርትታት ክህልወና እዩ ንዕኡ ዝምጥኑ መምሃራን ከዓ ከነዳሉ ኢና ማለት እዩ ስለዚ ኩላትና ክንመሃር ኢልና ክንመጽእ ንላብወኩም ኣምላኽ ኣብዚ ይባርኽኩም ሎማ ዓንቲ ሪሳይክልን ድማ ንእክበሉ መዓልቲ እዩ ካብዛ መዓልትያ ጀሚርና ዓመት ብምሉኡ the first Sunday of the month ማለት እዩ ሪሳይክልን ኣብ ገዛና ዝተጠቐምናሉ ኩሉ ካንስ ጎማታት ዝኾነ ናይ ጸባ ኣብዚ እከባቢልና ነምጸሉ ግዜ እዩ ማለት እዩ ስለዚ ኦልሬዲ ዝሃብኩም ተለኹም ዘምጻኹም ፋይን ግድ ተዘይ ኮይኑ ግና ዘረሳዕኹም ኣብ መኪናኹም ገለ እንተሎ
حراي دحر بروجرامون أمسيكم نعهم مستمدوا سبات اللو كنوكو بينا كل تشيء ترمى أما أخلنا زشجروا سبات دالو نعوم يكون اتجاه مالتي لازم يكون لاتنا ريسايكلينج صبوري لابنات نحدا بيتسب 5 قرش نعطي شيء توصي نقول لاتنا 5 أبورح نعطي ما توصي سجن ماني كبرنا عملاق يكون نايزخونا سب نجارسي قال عبس اللي مالتي لازم كل جزء هم نقبل لو ميرسي عمت يطبلوا خاني أبغى هم سيف غيركم بقولهم أبتنا فيوراري قدام يتسم بدلا أبقى كنا كبينا مالتي عملاق يباركم حجي ما بعنا عشرنا نقويتنا زم سنايو بمرد دسيلنا فتينا نجزي أبير كنا ملوخينا بزدما كلاتنا مس أسير حفتنا خوينا كنصلينا يسوس قويتايو لمون معلتي بنالو زياتا زابير زغبرا معلتي بزا معلتي نتحقوس نبه يبلنا باهي لنا دما خنهبينا أبيدنا حزنا تبيب جوبا تبيب بورصة فهلونا بيدنا حزنا زارنا حزنا هنصلينا رأسنا بمهب نجمروينا نرأسنا يوون قدوسنا عقبه زبلن غيرنا بقدميخا نقربو لنا نبلو رأسنا نهبك لنا زلنا نهبك لنا سلعب محرتك تمسكن እግዚአብሔር አቦ ዛ ማዓልቲ ኸባኻ ኮይና ህልና ተምዚልና ክንእከብ بمحرت كايمو قالك سمعنا كم قالك خنبر ترد الناس لزلخ تمسجن حج دما نتي ذهب كنا نتي حيله بكا سراحي بكا ذهب كنا باهيلنا أبقدمي خنا قربوا لنا بزح زير أخو خنلنا بزح فرخ خنلنا بشم يسوس نتسل لنا نتي تدليو خبتصح أجر خون وانجيل خون نتسل لنا سلت جبرونا مسكنك معلتنا جوبعنا كله بمنفسك يخون بشم يسوس آمين እሺ እግዚአብሔር መስገን ሕጅ ቃል እግዚአብሔር እንሰማዓሉ ጊዜ ከሆነ ኩላትና በተጸባይነት መንፈስ ተዳሊና ካተናየሙ ብድን በል ጎይታ ይባረኩም ቃል እግዚአብሔር እንሰማዓሉ ጊዜ ንተስእ ኩላትና ካብዘለና ሃሌሉያ እግዚአብሔር ይባረክ ንኽብር ቃል አምላኽ በአር ደውልና ከለና መጽሐፍ ቅዱስና ናብ ኤፌሶን ምዕራፍ 3 ክንውፅኢና መልእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ኤፌሶን ምዕራፍ 3 أوتينا كن كون تسفى يجبر مراف سلسته كفقدي أسر تربعته سامود دات أسران هذا نزلوا كفلي كنا نببينا بسم يسوع كم ببوي ما أنت زون نبت أب سماين أم مدرن زلوا كله ولدوتات كاب أوز سمع أبو ببركين بركة خلوا بمنفسه أبتناي وشت سب بحيل ما أنت خدبرتو كم تحب تخبروا كوحبكم اتصل الله كريستوس أبلبكم بأمنة ما أنت كحدر أفق رسول سديدكم أنت سريتكم مس كلهم قدوسان مكفوهون من واهون مأماقون قومتون أنتي مغانو مستو الكتكلو أمونة تافل تتحلف تبلا فقري كريستوس كتفلتوا كسا كل ملأت أملاخ ما أنت تملؤوا اتصل الله كناخه كم تعبنا زجبر هايلي كابتن هنا أن لمنون أنا حاسبون زبلة انبزع عزيزو كجبر زكالو كابزل ألم نزل ألم نخلو ولود ولدوتات عبتا محبر بكريستوس يسوس نوعو كبري غنو كبري غنو كبري غنو تعبت أخم زلو سب حزب بلو موكزي أبير بارخ تقلي اللوينا بزغن جمر أبزا أمت بإيسوس كريستوس بحيل جميرك بحيل الناقد سألك
بحيلي خاتو ودقبلوه بإيسوس كريستوس سم እግዚአብሔር ኃይል ኻዩ እና በርታ ኻይኻ ትኸይድ አይ ክትደክምን ይኻ ደዋይ ክትብለን ይኻ በኃይሊ ኻ ትኸይድ መንገድኻ በኃይሊዩ መንገድኻ በኃይሊዩ ዘአመት እዚ በኃይሊ ኻ ትኸይድ ዘአመት እዚ በኃይል አምላኽ ኻ ትኸይድ ሃሌሉያ ክብርና አምላኽና ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ኮፍ ንበል እግዚአብሔር ይባርኩም ከም ትፈልጥዎ ኃይሊ በጣም አገዳስ ነገር ኩላህናውን በኃይሊና እኮ ዘለና በኃይሊ ናይ መግቢ ኣብዚያ ዘለና ማለት እዩ ብናይ ፊዚካል ዘረባ ኣብቲ መንፈሳዊ ድማ ብናይ አምላኽ ኃይሊ ኃይል ኻድማ እና ወሰኸ ኸይድ ከሎ ድማ በኃይሊ እና ወሰካ ክትከይድ ከለኻ ድማ ንብዙህ ነገራት እና ተሐስካ እና ረጋገጽካ እና ሐለፍካ ትኸይድ ሓንቲ ትሬን بزقنس فتنة كتمتسخلا بالطعمي بأب فتنة مومنتم هي زاخت متسخلا قالنا مسناخل زغنا ديح لفانا قرد ما أبت حديد اندحر جيركم إتا بفتنة تمت بحيلة تمت ترين نتزقمتكم لا نقرسين تايجرات يعتقيد بتيسات يعتقيد سلز زعمت زي كاب حيلنا بحيل كبحال كله أزيو زغنا لك أزيو زغنا لك عمن قد خازوات بيسوع كريستوس سمت أرميس كايو يخات غيد حليف كايو يخات غيد يسوع كويتاي حيلي أقداس نجاري وجي تحيلي كبحال كله بفلا إذا ما أملاخ دهبو حيلي أبزا أمت الزخنت أبابي وخلا ناسي بغمز نتسبيو غما يزقبر زحيلزي زحيلزي أتخن كله دين خيل نجاراسي بتناي ملكوتاوي حيلي بتناي أملاخ حيلي بقعات بتناتو حيلزي كم نخلو يدقبرنا مبرتا مهيال زبلو أم مصحف قدسنا تمساسال نجاراتي ጳውሎስ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 9 ጎይታ ምስተራኸቦ በትብርሃን ዳህራይ ሰለስተ መዓልቲ አይበልአን አይሰተን ደኺሙ ነይሩ በስጋ ናንያስ መጽዩ ምስጸልየሉ ተመግቡ ኣብ ቁጥር 19 እንታይ ብለና በርተአ ብለና ወሪዱ ድማ ግን ካለ ምብርታ ድማ በርቲዩ ጳውሎስ ኣብ ቁጥር 22 ድማ ሳኦል እንታይ ብለና እና በርተአ ኸደ ኣብ ጎንኻ ዘሎ ሰብ እና በርተአ ኻይኻ ትኸይድ በልዎ ዛኻ 2025 በልዎ እና በርተአ ኻይኻ ትኸይድ እና በርተአ ምስከደ እንታይ ኮይኑ ኣብ ታጣቅስ እንታይ ብል መስለኩ ኣብ ደማስቆ ንዝነበሩ ኩላቶም ፈሪሳውያንሲ አፎማ ተሐዙ ኢየሱስ ጎይታዩ እጅት ምህያል ናይ እግዚአብሔር ስራሕ ንኽትሰርሕ ይድገብረካ ክብረና አምላኽና ይኹን ትምብርታ ናይ እግዚአብሔር እዩ ንኽንአዩ ይድገብረና ክብረና አምላኽና ይኹን ኢየሱስ ጎይታዩ ጎይታውን ከምዚ ልዎም ምሽ ንደቀ መዛሙርቱ ኃይል ክሳዕ ተቀበሉ ኣብ ኢየሩሳሌም ጽሩ ኃይል ምስተቀበልኩም ግና ካብ ኢየሩሳሌም ጀሚርኩም ይሁዳ ሰማርያ ክሳዕ ወሰን ምድርሲ ምስክረይ ክትኮኑ ይኹም ክብረና አምላኽና ይኹን ስለዚህ ኃይል እዚ እዩ አምላኽ ከእየና ኢየሱስ ጎይታዩ ስራሕ አምላኽ ክንሰርሕ ከገብረና ኢየሱስ ጎይታዩ ኣብዛ ዓመት እዚ ክብርቲ ይበሉ ከምዛ ዓመት ሰበባ ኣብዛ ዓመት እዚ አነ ክብርቲ አይክደክምኔ አይክሰንፍኔ እና በርታሁ እና ኃይልኩ ከገይደ ኢየሱስ ጎይታዩ ክብረና አምላኽና ይኹን ገሌኻትኩም እኮ ተአምኑን አይተመስሉን ይኹም ግን ናአምነልኩም አለና ኢየሱስ ጎይታዩ ሓደ ሰብ እኮ ኣብ ማእኸልና አይድከም ኣብዛ ዓመት ሓደ ሰብ እኮ በኢየሱስ ክርስቶስ ስም አይትረፍ ኣብዛ ዓመት ኣብ ክርስትና ደስ ካብ ዘብለን ነገር ዋላ ኣብ ሰባት ክሪኦ ከለኹ ደስ ዘብለን ነገር እንታይ መስለኩም እና ወሰኸ ዝኸይድ ሰብ ኮንሲስተንስ ዘለዎ ሰብ ኣብ ህይወተይ እውን ዝምኖ ይዎ ንኣምላኽ ድብሎ ነገር እንታይ መስለኩም ትማሊ ኢለሲ ከይድንቕ ኣምላኽ ይድብሎ ካብ ትማሊ ይሲ ሎሚ ትብለጽ ኢየሱስ ጎይታዩ
ካብዛሎም ዘለኹዋ ድማ ጽባሕ ዝበለጸት ትኹን ኢየሱስ ጎይታዩ ብናይቲ ማሊ በቃ ከምዝ ነበርና እንዳበልካ ምንባር ኣነ ካብቲ ዝፍንፍኖ ነገር እዩ ንኣኻትኩምን ከምኡ ይኹነልኩም ካብቲ ማሊኹም ሲ ሎሚ ይብለጽ ካብ ሎሚኹም ድማ ጽባሕ ይበለጸ ይኹነልኩም ምክንያቱ ናይ እግዚአብሔር ነገር እናወሰኸ ዝኸይድ ነገር እዩ ኣብ ሓድሽ ኪዳን ድማ ብፍላይ ጳውሎስ ከምዚ ኢሉሎ ምሻብ ካልኣይ ቆሮንቶስ ይመስለኒ ምዕራፍ 3 ናይ ሓድሽ ኪዳን ኣገልግሎት ከመይ ኢልዎሎ ካብ ክብሪ ናብ ክብሪ ብዛዕባ ሙሴ ተዛሪብ እዩ ዳሕራይ ናትናገር ኢልዎ ካብ ክብሪ ናብ ክብሪ ሙሴ ትፈልጡ ዲኹም ናብቲ እግዚአብሔር ዝርከበሉ ህልውና ምስ ኣተወ ገጹ ክሳዕ ዘንጸባርቕ ይድኸውን ነይሩ ክብሪ ኣቡ ይረአ ነይሩ የአንፎርቹኔት ነገር ግን እቲ ክብሪ እናሓሰሰ ይዝኽል ከምቲ መጺዎ ዝነበረ ዘንጸባርቕ ዝነበረ ነገርሲ ኣይከውን እዩ ናይ ብሉይ ኪዳን ከምኡ ነይሩ እንታይ ይኸውን ናብቲ ኖርማል ሙሴ ይመጽእ መጀመርያ ገጹ የንጸባርቕ ዳሕራይ ግን ኖርማል ሙሴ እንዳኾነ ይመጽእ ናትና ግን ከምኡ ኣይኮነን መጽሐፍ ከም ዝብለናስ ናትና ከምንታዩ ካብ ክብሪ ዝሂልኩምኒ ካብ ክብሪ ናብ ምንታዩ ኢየሱስ ጎይታዩ እናወሰኸ ዝኸይድ ነገር ኢና ተቀቢልና ክብረና ኣምላኽና እዩ ዝዓመት እዚ ኣምባርሲ እናወሰኸ ዝኸይድ እናሃየለ ዝኸይድ እናበርተዐ ዝኸይድ እናወሰኸ ዝኸይድ ነገር እዩ ኣባና ዝኸው ኣብ ካልኣይ ሳሙኤል ምዕራፍ 3 ብዛዕባ ቤት ዳዊት መጽሐፍ ከምዚ ኢሉ ምዕራፍ 3 ቁጥር 1 ዳዊት እናበርተዐ ኸደ ቤት ጳኒኤል እናበርተዐት ክትከይድ ያ እናበርተዕና ኢና ክንከይድ ኢየሱስ ጎይታዩ እናበርተዕና ዳዊት እናበርተዐ እናገዝአ ኸይዱ ዝሓለፈ ፓስተር መስፍን መጽኡ ኸሎና ኣይ ከም ኮንፈርሜሽን የተቀቢለ ካብ ምብዛሕ ኢሉና ናብ ምግዛእ ሕጂ እናገዛእና ኢና ንኸይድ ኢየሱስ ጎይታዩ እናበርተዕና ኢና ንኸይድ ኢየሱስ ጎይታዩ ክብርን ኣምላኽና ይኹን እምበኣር ናብቲ ናይ ሎሚ ሓሳብ ከምፃእኩ በዚና ክንጅምር ባህ ድብልን እዚ ምብርታዕ እዚ ምሕያል ካብ ውሽጢ ክጅምር ኣሎ ጳውሎስ ኣብዛ ኤፌሶን ምዕራፍ 3 ካብ ፍቕዲ 14 ክሳብ 21 ደንበብናዮ ጸሎት ይጸልዩ ዝጸሎት እዚ ድማ ዝገርም ጸሎት እዩ ብዝኣተኹም መጠንሲ what a prayer ከመይ ዝኣመሰለ ጸሎት እዩ ኤፌሶን ካብቶም ዝፈትዎም መጽሐፍ ሓንቲ ናይ መጽሐፍ ቅዱስ እያ መጽሐፍ ኤፌሶን ብክልተ ይምቀል ምዕራፍ 1 ክሳብ 3 እቲ ኣምላኽ ብክርስቶስ ኢየሱስ ዝገበረልና ነገር ኣምላኹ እንድገበረና ነገር ዝዛረበሉ እዩ ካብ ምዕራፍ 4 ጀሚሩ ድማ ክሳብ ምዕራፍ 6 መወዳእታ ድማ ነዚ ብምርዳእ ነዚ በረኸት ብምፍላጥሲ ክንነብሮ ክንመላለሶ ዝግባእ ህይወት እዩ ዝዛረብ እዚ ብዛዕባ ኣምላኽ ብክርስቶስ ኢየሱስ ዝገበረልና ነገር ኣጸቢቕና ንኽንፈልጦ ንኽንርድኦ ግን በቲ ሂውማን ኢንተሌክት በቲ ናይ ሰብኣዊ ኣእምሮ ዝብጻሕ ስለ ዘይኮነ ጳውሎስ እንታይ ይገብር መስለኩም ይጽልይ እታ ምዕራፍ 1 ክጅምር ከሎ ብምስጋና ጀሚሩ ናብ ጸሎት ይደኣቱ ኣምላኽ ኣብ ሰማያት ብመንፈሳዊ በረኸት ዘበለ ሁሉ ዝባረኸና ኢሉስና ኣምላኽሲ እንዳመስገነ ብውሽጡ ድማ ትምስጋና እቲ ብክርስቶስ ኢየሱስ ዝኾነልና ነገር ብዙሕ እዩ ኣቡ ተጠቕጢቁ ዘሎ ኢንፋክት ኣቦ ድገበሮ ወዲ ድገበሮ መንፈስ ቅዱስ ዝገበሮ ገለና ነገረና ይመጽእ ዳሕራ ይጸልይ ካብ ቁጥር 15 ጀሚሩ ኣብታ ናይ መጀመርያ ምዕራፍ 1 ዘሎ ጸሎት ክጸልይ ከሎ እዚ ዝዛረበሉ ዘሎ ሐሳብ ከም ዝበልኩኹም ስኢሉ ዝብጻሕ ስለ ዘይኮነ ምኽፋት የኢንቲ ምብራህ የኢንቲ ስለ ዘልዮስ እንታይ ኢሉ ይጸልይ መስለኩም መንፈስ ጥበብን መንፈስ ምግላጽን ክወሃበኩም እሞ የኢንቲ ልቦናኹም በሪሁ ኢሉ ሰለስተ ነገራት ንኽፈልጡ ይጸልየሉ
هذا تسفى صوو كلا عيد ما مس كلهم قدوسان درخبنا يونتاي حافترست خبرو سالس عيد ما نت نكريستوس يسوس كموتان زتنسأ حلفي زلوا منفس إذا تقبلكم اللهم مو نزنا غير إذا تفلتوس صلي الله حقو كوي اجي بزي البرتا بزي هنا ارياسي رست توهب كالخا تتباهل كاس قليلو كيدكا تريو ترست ناي كريستنا ناي حدش كدان ناي امنت ناتنا رست كن بعلو املاح سلازي املاح بعلو يترستي غازلخا رست خاصو تتباهلو سي ومغلات يليو منفس لمن مغلات انت واهب الناس إذا لبوننا بريحوس كنفلتو كنكلالن أبراهام كمان نتنا يمدر نجر نخورسي رأي له بزرعي بتزرع خايو متأني خان تاي تكبر تورسي له كريستنا هذا ما بتزرع خايو متأني خان تنبرو ناورسكا experience ناقبر كي يتغير سلازي باولوس أبت مجمر يا خص اللي غلو بزعبا إزيز اللي يقولهم يا إنت لبون تخفيتو بريحو تسفات أو حبترست غبرو زلف زلوا منفس كفلت وصل بزعبو كسا امراف سلسته دما تزاريبو صنيوس ساندوتش غيرو دما دعاصو حج دما مليسو بصلوت ابزلو معلت نريو صلوت دما نوح زبله صلوت صليو زي صلوت زي دما كلتا اربعه صلوتات قلد خون ديالو كن كلتا نغرات اللو كنتقلو خلنا هذا مفلاط اللو مستوال زبل كمتي مراف هذا زلو صلوت زمساسل اللو زبزحه كاله كن experience كجبرو ومتا مفلات حدا نجاريو كان مفلات حليف كادماس كتستماقرو كرد أكا experience كتجبرو هجناي باولوس صلوتن بارسي فلاتو ترايد ما ديكونس ناتيز فلات كايو سنتاي جبرو أبو عتيقة حنبس نبر استماقرو كريستنا خمت أنتو إذا زمرنايو الناس تماقرنايو نغير نجار مزمور 34 قطر شمونتر انتايلونا مزلكو نقولو نعملاق سنتاي كبرو رأيون طعامون درأيو دطعام نغيرو سلازي كنطعمو experience كنغبرو متانيو ابز زلو صلوت تجي زي صلوت زي وشطاوي نغيرو زصلي منم كال دغاوي نغير يبلو everything دصليو زبله بزعبا وشتي هانتي قطر 16 يالله ما التغري ادلي كم زبتقلا لاغن تا حساب كنري امو دحراي نابزيا قطر 16 نا بدنبي بزرزر كنري اخن فتنينا كاب قطر 14 بزعبا صلوت باولوس قال نجر يزارب كنفلطو زغبانا نجر يزارب ما انت زون يبلنا نابتي اب سماينا مدرن زلو كله ولدوتات كابوز سمه عبو ببركي امبركه خلو اجي بزو نغرات كنبل نخلينا كن غيزي سلازي اخلنا نتا 16 بدنب نغريا سيلازي خالفوي كن نابي يصله نابي بو يصل دما يمبركه زي اقراي كنستبللامو كحلف زبايزي اسور كنسوس نتوم أبدأ جزلوا سبات يصليون كمتي تاريخ بيت كريستيان كم زنقرنا أبيدو سنسلت الله مسكال روماوي والتحدرسي تأثيرون كله جن باولوس انتهي قبر يمبركه كم تعنتوا يزبها للناس نفرس أبى سور زلوا نده جايز اللي الله ندحر كوينوس نفس وقفنا دا كم يزنسل كنصلي مالسي بلمانو خمانسي كن مصاي غبانا نصلوت بالناسي ملء كنبل يدغبا بفلاي دما ناستماقرنا ندحركينا انا صلوتي انت يمسلكم لمانو انت يمسلكم كمزي نفس وكفناسي غغله نغرات كاب املاح كابت مس املاح بمرخاب بصلوت دركبو نغراسي እና ተሞከርና እናስተማቀርናንሲ እዚ ገዛ መሊዩ ክሳ ዝፈስሲ ክንመጽ ኢየሱስ ጎይታይ
ንኣምላኽ ባዕሉ ንኽረኽቦሲ እኮ እዚ ዕድመ ናይ ጸሎት ሰብ ናብ ጸሎት ተዓዲሙካ ባይዘወይ ዝበለጸ ዕድመ ንኣ ምስቲ ልኡል ኩን ምስቲ ኣቦ እንታይ ዝብሎ ክገልጾ ከሎ ኸማ ካብኡ ዝስመዕ ወለዶታት ካብኡ ዝስመዕ ኣቦ ብርከ ከለኹ እዩ ክሓልፍ ሕጂ እተን ጸሎታት ካብ ቁጥሪ 17 ክሳብ 19 እንደለዋ ክነጥር እሞ ናበን ስለ ዝምለስ ማለት እዩ እስራን ሓደን ግን መሊሱ ብዛዕባ ጸሎት ይዛረብ ጸልዩ እንታይ ብል መስለኩም ግናኸ ኢሉ ብጣዕሚ እዛ ጥቕሲ እዚ ኣፈቶ ጸሎት ክጽሊ ከለኹ በቃ ኢንከሬጅ ኢንስፓየር ትገብረኒ ጥቕሲ እያ ግናኸ ከምቲ ኣባና ዝገብር ሓይሊ ካብቲ ንሕና እንልምኖን እንሓስቦን ዘበለ እምብዛ የእዚዙ ዝገብር ሕጂ ጳውሎስ ጸልዩ ሲ እንታይ ብሎም ኣሎ መስለኩም ኣነ ዝኣክል ጸልየልኩም ኣለኹ ግን ድማ ካብቲ ንጽልዮ ድማ ጥራይ ደይኮነስ ንሓስቦ ኸማንሲ ንላዕሊ እምብዛ የእዚዙ ዝገብር ኣምላኽ እዩ ኢየሱስ ጎይታ እዩ ሕጂ ጸልይ እምበር እንተ ጸሊኻስ ታ ጸሎት ካ ጥራይ ኣይኮነትን እኮ ትምለስ ኣምላኽ ክምልስ ከሎስ ጀነረስ እዩ ዋላ ኣብቲ ጸሎታት ክጽሊ ከሎስ ከምቲ መጠን ሃብቱ ገለ ዝብሉ ነገራት የእቱ ክህብ ከሎ ከም መጠን ናቱ ሃብቲ ይድህብ ክህብ ከሎ ቆጢቡ ኣይኮነን ድህብ ዝለመንካዮ ጥራይ ኣይኮነን ድህብ እምብዛ የእዚዙ እዩ ዝህብ ጎይታ ክብርና ኣምላኽና ይኹን ንሰብ መቸም ከከምቲ መጠኑ ኢኻ ተሃብቱ ናባይ መጺኹም 100,000 ተልኩምኒ ኣይትረኽቡን ኢኹም ማለት ናይ 100,000 የብለ ኢዳ 100 ቅርሺ ተልኩምኒ ግን ኣይትስእኑ ዋን ትኾኑ ሕጂ እቲ ትልምኑ ኣካልሲ መጠን ሃብቲ ኣለዎ ሕጂ ኣምላኽና ድማ ደስ ዘብለኩም ነገር እንታይ ይመስለኩም ይኽእል እዩ ድማ ይፈትዩ ሕጂ ሰብ ከምዛ ዝበልኩኹም ይህልዎ ግን ከህበካን ከይህበካንሲ ዲፔንድስ ኣምላኽና ግና ንጸሎት ደስ ዘብለካ ናብኡ ክትመጽእ ዝገብረካሲ ነቲ ዝሓቶ ነገር ድጨንቆ ኣይኮነን ይኽእሎ እዩ ኢየሱስ ጎይታ እዩ ነቲ ተሓቶ ነገር ድማሲ ንክህበካ ሲ ባህ ዝብሎ ትኽእል ዲኻ ይብልዎ ምሽን ኢየሱስ ትፈቱ ዲኻ ድማ ብሎ ፈቱ ንጽህ ጎይታስ ነቲ ዝለመንካዮ ሲ ዝኽእል ክህበካ ዝኽእል እዩ ድማ ዝፈቱ ኣምላኽ እዩ ስለዚ እምብዛ ካብቲ ንልምኖ ንሓስቦ ንላዕሊ ሲ የእዚዙ ዝገብር እዩ ሽኡ ካብ ዘለዓለም ንኹሉ ወለዶታት ኣብታ ማህበር ብክርስቶስ ኢየሱስ ክብሪ ይኹድኖ ኣሜን ኢሉ ዝወድ ሕጂ ካልእ ግዜ መጽሓፍ ዝውድኣሉ እዩ ዓይነት ዘረባ ኣብዚኣ ግን ኣሜን ኢለያ ትውድእ ከምቲ ዝበልኩኹም 3 ምዕራፋት ብዛዕባ ብክርስቶስ ኢየሱስ ዝረኸብናዮ በረኸት ዝኾንናዮ ነገርሲ ኣብዚኣ ይዛዝም ስለ ዘሎ ኣሜን ኢሉ ይዛዝም ሕጂ ናብተን ጸሎታት ክምለስ ተቐዳመይቲ ጸሎት ሎማ ኣልቲ ብዝርዝር ክንሪኣ ደልይውን ኣብቲ ናይ ውሽጢ ሰብና በኃይል መታን ክንብርት ዝዓመት እዚ በዚ ክንጅምሮ ሎማ ኣልቲ ሰንበት መጺኹም እንታይ ኢኹም ረኺብኩም ተልኩምኒ ናይ ጸሎት ኣርስቲ ሎማ ኣልቲ ጸሎት ሂዝኩም ክትከዱ እዩ በቃ ኣብዚኣ ደው ኢለ ዘሎ እንታይ ዓይነት ጸሎት ከምቲ ጳውሎስ ንሰብ ኤፌሶን ዝጸልየሎ ንነፍሱ ወከፍና ክንጽልዩ ጳውሎስ እንታይ ጸልዩ ኣብቲ ናይቲ ውሽጢ ሰብኩምሲ በኃይል መታን ክትብርቱ ኃይሊ ከም ዝበልኩኹም ኣገዳሲ ነገር እዩ ሕጂ መንፈሳዊ ዓለም ክትከዶ ከለኻሲ ኃይሊ የድልዩ ናይ ሪሶርስ ናይ ቀረብ ሽግር ድማ የለን ይህብ እዩ ንስዩ እግዚአብሔርሲ ኃይልና እዩ እግዚአብሔርሲ ጉልበትና እዩ ስለዚህ ነዚ ኃይል እዚ ክልምን ሎማ ኣልተ ነዚ በዚህ አይና ንጅምር በአር ጳውሎስ እንታይ ብላሎ ኣብቲ ናይ ውሽጢ ሰብኩም በኃይል መታን ክትብርትኡ ከምቲ ሃብቲ ክብሩ ክህበኩም እጽሊ ኣለሁ ይብለን እዚኦም ዝጽልየሎም ዘለው ሰባት ኣመንቲ ምዕራፍ 1 ቁጥሪ 3 ቅዱሳን ይልዎም አሉ ቁጥሪ 2 ቁጥሪ 13 14 ነቲ ወንጌል ንሰምዑ ምስ ኣመኑ ብመንፈስ ቅዱስ ማህተም
ከም ተገብረሎምን ነጊሩናል እሞ ነዞም አመንቲ ብጎይታ ንዝኾኑ ሰባት እዩ ዝጽልየሎም ዘሎ እዚ ጸሎት እዚ ንክርስቲያን ዝጽለ ጸሎት ንዘይ አማኒ አይኮነን ብጎይታ ንዘየለሰብ ከምዚ ነይና ንጽልየሉ የእንቱ ክፈል መስቀል ቀራኒዮስ ክርዱ ኢየሱስ ክበርሃሉ በኃጢአቱስ በቃ ርትዒ ክመጽኦ መታን ኢልና ኢና ንጽልየሉ ካብዚኣ ሓሊፉሲ ምብርታዕ ገለመለ ንኡዝ ምልከቱ አይኮነን እዚ ግን ብጎይታ እንድሕር ኮይንካ ድምልከተካ ጸሎት ሕጂ ሰብ ሩኡ ይፍልሊ ኣብ ጎይታ እንተ ኮይንካን ኣብ ጎይታ እንተ ዘየለኻን አሉ ናይ ጸልማትን ናይ ብርሃንን ናይ ሞትን ናይ ህይወትን አይነት ፍልሊ መጽሐፍ ቅዱስ ከም ዝነግረን ግረ መንገደይ ብጎይታ እንተ ህርደየለኹም ሃቢርኩምና ስለዛእትኹም ስለዝወጻኹም ጥራይሲ በሓደ ደለና ከይመስለኩም ብናይ መንፈሳዊ አዘራርባ ተሐቅስ ሰብ ሐቂ ምስ ፈለጠይ ነፃ ዝወጽእ በክርስቶስ ኢየሱስ ዘሎ እሱ ህይወት አለው በክርስቶስ ኢየሱስ ዘአመነ እሱ ህይወት አለው ና ብርሃን ጥራይ ይኮነን መጽኡ ከማን ኤፌሶን ምዕራፍ 5 ከም ዝብሎ እሱ ባዕሉ ብርሃን ኮይኑ ወይታውን ታይሉናሎ ንስኻትኩም ብርሃን አለ ጨውዛ ምድር እዚ አይሆም ይሉናሎ ስለዚህ ብርሃን ኮይና አለና ንሕና ጨው ኮይና አለና ተለውጥና አለና ሕጂ ብድህሪው ጳውሎስ ንምንታይ ይጽልያል ክርስትና በሓደ እንኳን ተጀመርካ ሌቭላት አለው ገንዳወሰከዩ ተኸይት ክልተ ሰባት ኣብ ሓደ እዋን ኣብ ሓደ ግዜ ናብ እምነት መጽዮ ድሕሪ ቁርብ ዓመታት ሓደ ኣብ ዘለዎ ክጸንሕ ከልዩ ሓደ ድማ እንዳተቀጻጸለ እናወሰኻ ሓደ ካለ ሌቭል ናይ መንፈሳዊነት ክበጽሕ ከመይ ውሽጡ ብዝሓየለ መጠን ንውሽጡ ብዝመገቦ ንውሽጡ ብዝሓቦ መጠን እዚ ውሽጣዊ ሰብና ይሁን ክትምግቦለካ ግምሽ ጎይታ ነቲ ክፍትኖ خلص ባረስኻ ወደ አምላክ እንድሕር ኮይንካ ነዚ እምነ እዚ ድማ እንጀራ ግብር ናይ ሰይጣን ፈተና ትገርመን ምዕራፍ 4 ያስ ምዕራፍ 3 መወዳእታስ ካብ ላዕሊ እኮ ድምጽ እኮ መጽኡ ነው ቡድ ሰመርኩ ፍትወደ ይሉ ከበቀ ከሎሲ ስቲል ወድ ምዃንካስ ፕሩፍ ግበረለኝ ንኢየሱስ ከሙዝ አክል ፈተና እንድሕር መጽዩስ ናባይና ባኻትኩም እንዳይመጸሉ ምክንያት የለን ይحوات እንተ ሆንከ ክብሎ ከሎሱ ግን ታይሎ መስለኩም ተሐሳበ ይዚያ ሰብ ብንጀራ ጥራይ አይነብር ካብ አፍ አምላክ ብዝወጽ ቃል ስለዚህ እዚ ቃል እዚ ልክ ከምቲ እንጀራ ስጋዊ ነገርና ከም ንምግቦስ እዚ ውሽጣዊ ሰብ እንታይ ይኸውናሉ ክምገባለው መጽሐፍ ቅዱስና ንማልቱና ንብብ ናብቲ ቃል አምላክና አቱ ንምንታይ እዚ ውሽጣዊ ሰብና ክምገብ ስለዘድልዩ እዚ ውሽጣዊ ሰብና ክሕደሱን የድልዩ መጽሐፍ ቅዱስ ውሽጣዊ ሰብና እንደተሐደሰ አብጸት ጽባህ ከኸይድሲ ይነግረና እዚ ሰብ እዚ ክሕደስ አለው ክነጽሁን ይግቦ ኢየሱስ ጎይታ ስለዚህ ጳውሎስ ብዛዕባዚ ውሽጣዊ ሰብ በኃይል መታን ክብርት እሲ ታይገብራሉ ይጽልያል በዚህ ክንጅምር አብዛ ሐሳብ ዘማለት ምንታይ ውሽጥና ሲ ወይ ደማ ዘ ውሽጣዊ ሰብና እናሐየለ ኸይደ what is the reason እንታይቱ ምክንያት ልተፈልጠ ፊለ ሰለስተ ምክንያታት ክነግረኩም ይወሬታ እዚ ውሽጣዊ ሰብና እናሐየለ ኸይድ ደርልዮ ጳውሎስ እንድጽልይ ዘሎስ ቀዳማይ ምክንያት ዳግም መስተወለድና ልክ ከም ህፃናት ዳግም መስተወለድና እዚ ኣብ ውሽጥና ዝተፈጥረ ሓድሽ ሰብ ከም ህፃን በዚ ዝበልናዮ ነገር ሲና መገብካስ ከተሐይሎ ከተዕብዮስ ይግባ ደርዳይ ኮይኑ ህፃን ኮይኑ ይነብር እጅ መጽሐፍ ቅዱስ ክነግረና ከሎ ከም ህፃናት ኩኑ ክንባሃል ከለና በመንገድ ግርህና ትሕትናን ይምበር ኣብትኻለ ኤሪያ ግን ህፃን ክንከውን አይኮንናን መጽሐፍ ቅዱስ ዝነግረና ከን አብ ማቹር ክንገን ትውሽጥናና አበይ ክኸይድ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 3 ቁጥር 1 ከምዚብል አዋቴ አነኸአ ከም ንስጋውያን ከም ንቆልኡን በክርስቶስ እንበር ከም ንመንፈሳውያን ክዛረበኩም አይኮነለይኒ ኢንፋክት አብዚአ
نتي قل النت مسجاويان كمان يلوات سجاوي زي أماني الله سجاوي أماني الله سجاوي زغون من تاين تايلكم منس سلا زي أبي وشتو سلا زي يحيلو سلا زي مقبو سلا زي دهينو الله جن كم من تايزلو كم هتسان يزلو أبزا أمت زي كاب قل النت كاب هتسان النت نايمن فساوي النت بيسوس موتا يخون لنا إن هايلنا بقعات ماتشور سبات النغون نكيد بيسوس كريستوس እግዚአብሔር ነዚህ ይክበረልና ህፃን ዝጠቅሙን አይፈልጥም አብ ኩል ጊዜ ሲ አንደር ናይ አደልት ኬር ይዘሉ ሞኒያቱ ድሆነ ነገሩን ናብ ህይወቱ ከእቱ ኸልዩ ናብ ዝጎድኦውን ክጸድፍ አብ ቤት አምላክ ናብ ዘይከውን ዝጸድፉ ማኒፑሌትድ ድሆኑ كندل لا يسبز تصوت اللهم من يوم تيلكمني كأبيو جزء أرسم زيه عمتها تقطيرهم كونوا خليه بتقول لك زي كده تسجاوينا تقول إن سلازلس maturity سلازلس بقى الحمد لله يوم دخون نام تزوجود أمور عند أبو يوم دخون زعامة الزيجن كاب كل إن تنوتسأل رأي يسوع قويتاي إن أبنا إن هاي لو اشترى زغدلو يغنى الناس لذي جنا كنولد كل الناس كم قول عسل زغ الناس كنا هيلو كنا أبيو يجبا براويان مراف حمشتون تمزح صالق على لطف الطويهم أباز قلب زبله كله قول أيمو بنايتد كنا جرفتون هيكونن أتصوم بالإجنان توم تصبقون كفو إن مفلاي بملماد نلبونا أم زلامة دوب بصحاتي لذي درجاتات اللو إذ لكم زلوا درجة اللو سلازي إذا درجة خوص سخمتان يزوج ألوت الزدلي وش تيحي له تبلوسي متان نابز بتسحنا إذا كن بت درجة وسخنا خن كيد متان كلا أيضا ما من تايو زوج ألوت زخن تصليو زقب أنا سأل أي سلازم سأل إلا زحتهم لا ميليتري باك جراوند رد أكوب سوا قال حلفكم الله سراويت سأل أي سلازلو سقيلوس دكيسو يقمبط ولا وج أبزاي باللوب أوان ترينينج يتقارص دنجت تمزيوس ويان قالن سإنكاسي تواوا هي بلوغا متانسي every time انتيخا أب ترينينج يخا دلو يخا نحنا دما لك أمنيت قويتا رغبنا مالت وين قويتا هيوتنا زحبنا له مالت سي سأل إلا سلازي سأل إيزي كيبلت ألنا متانسي نوشتنا أنتي كن قبرو يقبا كن حيلو يقبا أما راف شدوشتا برتو قبل قالو تمساسا لنقري نمنتاي مكوامو متان كتكو وقنا مسقان دمن أيكونا مسلك النات سلطاناتك مستوم كزعتي ملغتي زا علم زياي سلازي كن حيل كن برت دلينا مغريات انتي الناس سألا إلا دواقا أنال باتق وانا باتسر رخيبوس كتعرفك ناي أملاخ بلان كاب هايلي ناب هايلي خن كيد سألا إيكا كحسب لنا خلو كاب هايلي ناب من تاكن كيد ناب دخا بب ما قلتوسي تخيلوس نادخمه خوص دنامتان سلازي نحنا قنا توشتنا انتي نقبرو مالتو الناس اللناس توشت او يسابنا كبرت كهيل بناي املاخ منفس اندهر كيلو اندابرتانا اندحيلنا سلان خير سي صلا يرخبنا لي حساب زدا حرايون كمصي كالفو سالساي دما ابت كفل بعلو زلو تصلوت مالتو كريستوس متان ابانا كحدر اجي هايل نختقبل هايل يدنيك صيمو نزقنا يسب امصيخا سغا اصمي قال ايتبونيخا نوز بل علون زاتولون هايل يبل زوج زي مصحف قدوس نزم دي زبل انت وي دنبب كلكم كفلون سغاويان سلازخونكم صبا مغبكم زبل زلوكو ايتخلوون يخم
እጽም ዝበለ ብልእሲ you can't ዕብራውያን ምዕራፍ 5 ሆን ከም أنا أتعرفه من اللي أدب البفلاية عبران عمشته بس أبانا يسمعي نجر نايك إحنا تناي قويتها قلك نجر الناس أنيوس أي يدخل واني هو بيلوس كديفو قال نجر سي قال مقلات قال ناي سمعي نجر سي مرخبنا نيرنا زوم سبات زي أمكن نقود قبل من الناس زي باللوم سي يبلكم لازم كنجركم كبابكم سي أي كأنيو هجي زبلت أنا جر كاب أملاك نقن قبل سي إتو كونتينر دماس انتي كونها لو كهيلان مور نقتقبل متانسي مور دماتنا يوشتقى ناتكا مدلاو ناتكا مقبل غاسك قفحلو اجي كريستوس انديو زبل صلي قالو كريستوس اباخاتكم كحدر يدبلو بقويتان تقوينا كريستوس علنا انديو بلينا تقلل كنبلو نخلي بايزوي باولوس بزوغ غزي يزارب نهنا ابوشت كريستوس تنزبزح تمرتاتو قال غزي دما زين حنتكا بأنل كريستوس دما أبانا هجي كريستوس أبانا كما تمتانسي وشت ناس إن حي لخيد الله بملعات نسوك جز أن ده هراون بو زازمو خن بس حيل sometimes نكريستوس كابت كخونو زجب بيتوسي كتوصوت خير نايلودوك يا بيت كريستيان كمودو يكون نتنجيرا رأي سلست أسرة قويتاس بيتو كوي أباف دقة خوينس እኮ حلو ማንም ምን ተከፈተልኝ እቲ አቤቱ ከሆን ዝግቦ ኢየሱስ እንዳይገራቶ ዶቂያ ደፊ አውጽ ስለዚህ ኢየሱስ በመልአት አባና ከሐድር መታንሲ እንታይ ክንገብሮ ይገባና ማለቱ ውሽጥናስ ከነሐይሎ ይገባ حراي ክንቅጽል እዚ ውሽጢ ሰብዝ ንብሎኸ ባዕሉ እንታይ ውሽጥ ሰብ ጥቅልል ብዝበለ ውሽጥ ሰብ ንብሎለና ነፍስ ዲዩ መንፈስ ዲዩ እንታይቱ ውሽጥ ሰብ بتقلالو زدغاوي ነገር አይኮነን ዝዛረብ ዘሎ ብዛባ ውሽጥ ይዛረብ ባይዘው የተጸሎት ታሪኹም ሁሉ ናይ ውሽጥ አባኻኩም ከሐድር አብቱ ውሽጥኩም ክትይሉ ሱርኩም መሰረትኩም ይብሉ ሱር መሰረት ደብል ነገር ሲ ሱር ናይ ሃንቲ ትሪ ናይ ሃንቲ ፕላንት ሲ ዘይርአ ክፍላይ ግን the most important እትስር እንድሕር ትሱር እንድሕር ተበሊኡ ወይ ገለ ኮይኑሲ እተ ኦም ኣብ ዝኾነ ማዓልትስ አኺሉ ክፈርሱ ይግድኾነ ንፋስ ተመጽዩስ አኺሉ መሰረት ድማ ድብሎ ድማ ናይ ገዛ መሰረት ድማ ወሳኒው ፋውንዴሽን ሲ ወሳኒ ክልቲው ግን ሱር ኮነ መሰረት ሲ ደይረአ ክፍሊ ጳውሎስ ድማ ድጽልይ ዘሎስ ብዛዕባት ዘይረአ ክፍሊ ናይ ውሽጥ ክፍሊ ድጽልይ ዘሎ امبارزي انتايوت وشت سب لك كم ترم وشتي سب كلتا قالات اندي اندلوا كم زي لن تتقمطا اب كلتا بوتاتاتيو زيان اب روميشو اتن نا تمسلا دما كالاي قرنطوس مراف 4 رخبه تا روميشو اتزلا اتي بحق املاح بهد بلو دفصح ناي وشت سبنا اب كالاي قرنطوس مراف 4 دما اتدغاوي بيتنا انت بسبسكوا اتناي وش تسبنا ግን እንታይ ይሆን ይልዎ ኣብ ጸጽባህ ይህደስ ስለዚህ በዛባ ዝውሽጥ ይዝዛረብ እጂ ቁርብትን ከነብላ ግርዳና መታ ኖርማል ማለት ደረቅ ናይ ዲክሽነሪ ትርጉሙ ጥራይ ዳይኮነስ ዛቃል እዚ ኣብት ዘመን እዚ ዝጥቀሙላ ዝነበሩ ሰለስተ ሐሳባት ከበቁ ታይ ተገለጽ ከም ዝነበረ ቀዳማይ ውሽጥ ሰብ ከበሃል ከሎ ሐሳብ ማለት ሐሳብ አበዩ ዘሎና ትውሽጥ ናይ ዝመጽምሽ በፍላይ ድማ ነትቅኑን ጌጋን ዘፍልጠካ ሐሳብ ናብ ጥርጥር ናብ ገለ ዘምጻና አበዩ ኣብቲ ሐሳብ ላይ هجي باولوس ابتناي وشت سبكم كتبرتو متان كتحيلو متان كبلنا خلوسي اذا حسابنا زي انتي كخون متانيو كبرت كهيل صلاي ماتيوس بطرطر بولول بغلسي كيوقع متان سنكلكل كيبل متان حدا ما التزامن نصبايتا دماسي دغودل كيكون متان ابتو وشت سنابرت اخغيد متان
زحساب زدمس بزحية لمتن emotion أي قبلوني سمعت أي قبلوني سمعت تلاوات لو مباحي بلكا صباح قال لنا قريمات يورد يديب أبز وش تاوي سب كاجن زحية لسب عند حركين كاجن مستتحلفو زلخا نجارات كونتات نسي بوس أي تحزني قدايك توش تحسب كاسي زحية الكاسب يسوع قويتاي كمودو يكبرلنا كمودو يكبرلنا يسوع قويتاي تزعنوتات كفرحي نزاخن كون متان فرحي أبزوش تنا يزمتسك قال لك زي منم زي كون منم زي كون كم هو يقوم يتفلت بفرحات وي بسقعات سي طواوا لكم صالحكم سي nothing was happening تجي جن بمن تحلفوا تيلكم نو وري بمقبال كم زي غي كون الكاس ساعات كان لبغان كلنتنا غان وش تخانسي هيزو ويكن جن من ما يكون إذا غي كون ما تانسي عبت وش تسبكم سي حيولي بلنا له يسوع قويتاي أتاتقى خازن له سب هزاب بالكاس كان سات عليه وش تغيب يسوع سم وش تغاب منفس يحيي ترتر ولول فرحات بيسوع سم كي جزء أكامتا وش تغاب يسوع سم بمنفس قدوس يحيي هاللويا يسوع قويتاي كلا عيد ما خلينا conscious وش تسب كبهالكل زهلينا رما نفلتو انا بزح سلازي كحلفوي قربت انكفابي هلينا انا اتي ناي وشطنا دول مالتي مش وشطنا خوينوسي جايد دغبرنا كم كومباس صبوك تغبر كلها صبوق يبلكا قال ነገር ድማ ጌጋ ክትፍጸም ከለኻ ድማስ تدين ابزو وشطها كما يردأ كان ابز لب يحرم ابيلون ወይ ገለ ይኻትብል ግን ህሊና ኻስ እንታይ ገብረካ صحابك እጅብ በመንፈስ አብዝናይ ውሽጥ ሰብ ኃይሉ ማለሲ እዚ ድምጽ እዚ ስምኡዎ እዚ ባይዘዌ እንደ ሐሰሰ ኸይድ ኸል ከምት ዝሰማኻዮ ከምት ዝተአዘዝካዮ መጥ መጀመሪያ ክትጋገ ከለኻ ውሽጥኻ ዲው በቃ ይነግረካ ጽቡቅ ገሩ ይነግረካ ግና ጽኢንካዮ the same ነገር ክትገብር ከለኻ ይዛረበካዩ ግን ድምጹ ይቅንስ መሊስካው እንዳገበርካ እንደህር ትኸይዳለኻ አንተ ኮይንካ ድምጹ ይቅንስ እጁ ከቤት አምላክ ሰብስቅ ይሉ በሐንት ማልቲ ሹ ይሉ አይጠፉ ፕሮግሬሲቭ ዩ ኃጢአት ንውሽ ተኻስ ዘይ መስማ ደይመ እዛዝ ፕሮግሬሲቭ እንዳ ገዛአካ እንዳወሰደካ ይዝኸ ስለዚህ ዝ ፕሮግረስ ከቋርጽ መታን ይዙ ገብሮ ዝ ውሽጥኻ እንደህር ሃዩ ሓደ ሰብንታይሉ መስለኩ ማቹር ዝኾነ ክርስቲያን ዘይኮነን ፍልልዮም እንታይ እዩ እቲ ዝበሰለ ማቹር ዝበሃል ክርስቲያን እዩ ካብታ ኃጢአት ድገበረላን ድንስሐላን ጊዜንሲ ሐጻሪ እዩ ተረዳአኩም ካብታ ኃጢአት ድገበረላን ድንስሐላን ጊዜንሲ ሐጻሪ እዩ كم زلوا وند حرك يركا بامارينيا زناب يمتاو بقى زناب አይፈራም ነው የሚባል ሐንሳ አማ ቢለንደ ገለንዳ በልካ ቡ እንዳጣልካ ይኸትሪ ፕሮግሬሲቭ ስለዚህ ዝውሽጥና ተሃይሉ ግን ገና ከጅምር ከለስ ተነቀ መምላስ አብዝግብ አካ ጊዜ ተመለስ ከይደንጎ ከይጸንሐ አምራፍ ሓደ መዝሙረ ዳዊት ፕሮግሬሲቭ ዩ ምሽ እቲ አቡዝ ዛረበሉ ናይ ኃጢአት ነገር አምግር ረሲአን زي ملالس أمن قد حتى عند ماخه زي كأو تسأل زي كيداكو أمن بر ملاقة سيلو زي كمت ثم جمريا من ملالسيان يرا كاتم ملالس أبو دارا خيوغن كله يتكن قرب attention curiosity كم يازا قدهين أمن قد حتى عن زي كأو لو ترى أيوه كمو كوي دهرايك أداديها عمن بر ملاقسي زي كمتو أتن قالات ون بعلن ترسي حاتيات دهراي ملاقس زبلو تملاقسي كم زنا عملاقسي
بجيجا يكون عند حاتيات دقبر دل كونه إلو دقاقة سما سفروس أبو يخون مالتي progressive list نابو يبصح سلازي حاتيات كمون نداورة سنة انده تلمامدنا يو ناتنا قبرنا يو خينا خيد متانسي وش تناس انتاي قبريو باولوس بتصلي لنا زلوس كحيل كنك كابت مجمر ياسكن واتس سالساي دما فقاد بمغنيات نايسب ودقات دغيو يفقد إذا فقاد كبرت كدلدل كهيل متان دما صلوت يلي ناي نفس وكفنا شجر كم زمسلني أنا سيل لغلا أنت لكم ناكي دهان لك كم دفلتنا يو لك سي عين نبر نتزفلتنا يس باك دقبرس فقاد يبلنا نتأمبي زمدلو نتأشي زبها للوسي يقول لنا مالتي إذا ناي وش تسبكها كنت حيلو نتأمبي كتبل نتهراي زبها للشد بها لما أشي كتبل متاعي حيلي غاترك لازم وشتنا كبرت وشتنا كهيل وشتنا بحيل أملاخ نبرت أخير متان ندحل تسألينا تأيرخول نتي نايجزي أبير نجرسي الشين دابلنا نتي رنوك بحال زلود ما نون دابلنا خن كيرسي يكبرنا تن صلوت ثلاثة صلوتات تنكف رياب بليين نلومي خاج تغلي تصلوت كريستوس أبلبهم كحدر زبليو أنتو يوني ليانير إذا كريستوس أبلبهم كحدر تبلو تقال كحدر تبل قال كرتنا يجري قالات الله زي أنت لكم نالبات نمردو يقلل باروكيون كاتوكيون دبال باروكيو غاشا مالتي أمراف كرتاجي غاشان مسألتين يكونكم كبركلو باروكيو زتك أتيا كاتوكيو جن permanently زنبر وانا مالتي هجيب أولوس دسالي اللون زلوس كريستوس أبلبهم كحدر قبل قلوس تازتك أملا قال تا كاتوكيو السوس permanent نبارين جزائين يخون يزبلهم زل هيواتكم زجازو زي كريستوس يخون سويك زأخون زبل صلوت يزل زل كبرنا أملاخنا يخون تسأل سيد دما صلوت فقر كريستوس بمستوال بفلتات كرد ومتان أفقر سور سديدكم تسريتكم مس كلهم قدوسان مغفون منوهن مأماقون قومتون انتاي مغانو مستوال كتكلو امونه تفلتات حلف تبلا فقري كريستوس كتفلطوا بارادوكس اي تفلطنا يبلنا كتفلطوا دما صليالو بتحد وجن أي تفلتني قبل كله بزعبا أملاخ فليت كاي تودوني خا بزعبا فقر كريستوس فليت كاي تودوني خا جنك سوق نبل أي نو أيكونن كسا زعتها خيو متأنزين دا فليت كخيد نا أملاخ فليت كاي تودون جنك نا فليت كايو جنك سلازي باولوس نزا فقر كريستوس كفلتوا متأنزين يتصليو مالو نحنا وش كل جزء خنصليو زقباي فقر كريستوس كرد بفقرو بزتمارخنا فقرو أبلبنا بزبرحة متأني دم هيوتنا ندات اللوت أزغيت زفكرة صلوا ليش زفكرة تعمل كوي كريزي كاب نورمال نجاركو واتس عايز جبر كل جزء زفكرة تاريخه حكيت زفكرة لا يتمولو كزهرة كحدر ناس قليل كيا دايما تفكيرو تجمع يبلو هكا بل يبلو ألفكم ما يقومش لونج ديستانس توينا في اللي كدكسي هي أنت إلى تويلو ما أنت ده على الكدكسي تمهرنا خل تجمع يبلونا هيدا تسويه ولا تمهرنا كسم أوصي بك كسا كندو يخيل نقول إذا زفكرة يصلى مزمرة نعازل عمل جل خلوه كوين راديكالي كم كريزي زخون سب تاريخهم ماكو أي تفردوا واتليست فقروكم كم تزتردوا مت أن أي تفقري يوزهد أمسي أكو سيرامش فقروكم تردوا مت أنا سي زبر حلا نجر
سردع نجرت ناي فقر نجر سيسيو سلازي بري ولاس كالوت الناغروم رومو كمزن نابلوا الساقنا بقى مارك قديفة حليفة كساهجن سب كلا لنا يسوس قويتايو انت عاجر عفكيرا يسوس قويتايو فقر تردي سلازي باولوس زي فقر زي سكردعو زي فقر زي سكتاستبلو انت يقلت لنا زي فقر زي ابز عامت زي تصلول ده يكبر كم تزفك أرزت إلا بيسوس كريستوس هاليلويا بفقر يسوس عبد يبلنا دم يسوس قويتاي سلازي نزا فقر زياس مقلات أقوى ديكل نفلت أتحلف تبلا فقري مالت على سلازي بلوس انت يا أمك على زي بلو نجار بمنفس ترايك رد أكاد باولوس زأكل عصرت سلسلة مصحف دصحافة سالساي سماي زقدا ناي سماي إكسبيرينسو بصحف كمتقلنا زخ على سب نفقر كريستوس كما تقولوا جن أيك علم بقى بقول له فتنوس حدا 17 لو مثلكم جيومترا ناي منفساوي نتيلو بقول له معزنات فتنواس حلف بتبل يسوس قويتاي بعرض حلف بتبل فقرس كتفلطوا ناي مودعتا كسع ملعات أملاخ وترى أسرت تشعت تنتيلونا كسع كل ملعات أملاخ ما أنت تملؤوس اللي الله يسوس قويتاي تعنتو يزبلكو خمزيو تعبوش تنار بمنفس مهيال درليوس أمودعت التميت تتصلوا تغزازم وخلوسي ملعاتنا أملاخ سي بقى بانا كل ملع تملعات رغبنا متى كسعت ملعات ناي أملاخ سي ما أنتي كتملؤوس تصل له أولوس دقدة فلنا يبلون انتهي مسلكم زقب زي عجي بما يكزت قبلك تملي غاية نخالي زخون نجر سيبلنا تسألوا تدمسوا مالت الزخاتكم سي نخالي زي بالكم كتكونوا متانسي بس عملعات عملاقسي تملو كالي مسمص انت ايغون دقبر عمت مسمص بتصلينا حنت ጸሎታን ناي دكتور ناي قال ابوينتمنت بتحز كلا خاصي زملو يبلو خام ازي اخفتلا ابزي ادو تبحالمش زعمت ازي ادماس بتناي املاخ نغرسي انتي تكون مسلكم ملئتتو نحنا دما قال نغر كيكونا ترنا متانسي قال كيزنا كي دابل متانسي بناي املاخ ملعاسي بيسوس كريستوس سم انبل يسوس كويتاي كبرنا املاخنا يكون بزنارنا نبيلنا تصلينا እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ አሎ መሳይ አማኑኤል አሎ መሳይ Allo Messiah, Goita Jesus, Allo Messiah, Kaberte Anni, Allo Messiah, Allo Messiah, Bainei Aikon, Allo Messiah, Kaberte Anni, Allo Messiah. كلاتنا ندعسلنا እግዚአብሔር ይባረክ ቀድም ወዳና አንተ ጻደ ጻውት ገብሪ አምላክና ናዘመርና ኻሎት ኩላትና እግዚአብሔር ይባረክ ምናልባት ለማልቲ ህይወቴነ ዝጎይታ ዝኽቦ ደል ዝብል ሰብ አማኸልና እንተሎ ጻውት ከይቀርብና ከናዓጽ አይደለን የሞ እግዚአብሔር ይባረክ ሎሚ በነሳህ በእምነት ናብ ጎይታ ከመጽ ደል ዝብል ሰብ አማኸልና እንተሎ ጸሎት ክንድግፈኩም መታን ሄዳውኩም ማሪዮኒ ምናልባት እንተሎ Allo Messiah, Allo Messiah, Kasakumani Allo Messiah, Allo Messiah, Allo Messiah. كلاتنا بأركب زلنا يوتنسينا እግዚአብሔር ይባረክ Allo Messiah, Amen. Allo Messiah, Allo Messiah. Jesus, Allo Messiah, Allo Messiah, I ferreni Allo Messiah, Kadayben Allo
مساي كبرت عني الله مساي نقراتي حديقة زخدلو حطوتاتي قديفة زخدلو مسألة عيسى زخدلو نقطرت السقيرة زخدلو منفسوني عوش تكوينو زبرت عني حيلي حديثو قبعتوني عوش تكوينو زسقو مني ممرسو عيفرني علوندو مساي نقلمتيو كلو مرقدة كمتي زبطو تعاولو نفاس تلقاني عبير حياة سم يسوس عيست مانيو مركب الكسو ويتا يسوس عبعانو زلو عيتي ست منيا هيوتي كسو ويتا هيوتي عبعانو زلو علو مساي علو مساي عمانوئيل علو مساي علو مساي علو مساي ويتا يسوس علو مساي عيفرمني علو مساي عيسيبدني علو مساي فسدكو مني علو مساي كبرت عني علو مساي علو مساي علو مساي عمانوئيل علو مساي علو مساي علو مساي ويتا يسوس علو مساي عيفرمني عيسنبدني علو مساي بيني يكون علو مساي كبرت عني علو مساي ازس محرتكاي يدح راسي بلو ازس محرتكاي يسال كتوزي بلو ازس محرتكاي يدح راسي بلو ازس محرتكاي يسال كتوزي بلو كله خباخة كله بآخة مسكنا يخون نعخة كله خباخة كله بآخة مسكنا يخون نعخة ازس محرتكاي يدح راسي بلو ازس محرتكاي يسال كتوزي بلو ازس محرتكاي يدح راسي بلو ازس محرتكاي يسال كتوزي بلو كله خباخة كله بآخة مسكنا يخون نعخة كله خباخة كله بآخة مسكنا يخون نعخة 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 إمتى يخون نعخة إمتى يخون نعخة إمتى يخون نعخة إمتى يخون نعخة شبشبا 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 يخون نعخة مسكنا يخون نعخة مسكنا يخون نعخة مسكنا يخون نعخة مسكنا يخون نعخة أم نخوي يخون نعخة أم نخوي يخون نعخة أم نخوي يخون نعخة إمتى يخون نعخة إمتى يخون نعخة إمتى يخون نعخة إمتى يخون نعخة شبشبا يخون نعخة شبشبا يخون نعخة شبشبا يخون نعخة شبشبا يخون نعخة እስኪ በጭብጨባ በእልልታ ለዙ ቤት እግዚአብሔር ይባረክ። ሃሌሉያ ሃሌሉያ
እግዚአብሔር ይባረክ ናብ የማንኩም ዘሎ ሰብ ይድኩም አንብር አብልኩም ወዳታ አንተ ዳቅ ጸሊና ወዲና እግዚአብሔር ይባረክ እስኪ ጸልዩ እግዚአብሔር ይባረክ አቦሽቶ ሃሌሉያ በኢየሱስ ክርስቶስ ስም በኃይል መታን ክብርት ከይል ዘአመት እዚያ ዘዳግሞ ነገር ከይህሉ ዝሕዞ ነገር ከይህሉ بشم ኢየሱስ ክርስቶስ እና ዘለለ እና ተሐሰ በኢየሱስም ካብ ኃይልና በኃይል ኸይድ መታ እግዚአብሔር ኃይሉን ደግፎ ረዳአያ በኢየሱስ ክርስቶስ ሃሌሉያ አይትድከም ጥርጥር ውልውል ነእምነት አዘዳግም ነገር በኢየሱስ ስም አይሐዛ ድንገትና መጸዝ ጸቅጥ አምልኾ ዝኸለ ጸሎት ዝኸለ ምግልካል ዝኸለ ከፍቅር ህዋት ዘጓድል በኢየሱስ ክርስቶስ ተጽኖታት ከይረግቦ መታ እናጣሐሰት ክትከይድ ንውሽጣ በርታዮ ንውሽጣ ኃይሎ በኢየሱስ ክርስቶስ ስም ብርታ ይሁን በኢየሱስ ክርስቶስ ስም ብርታ ይሁን በኢየሱስ ክርስቶስ ስም ብርታ ይሁን ሳቤት እዚያን በርታ እትኺድ ቤት ጳንኤልና በርታ እትኺድ ከም ቤት ዳዊትና በርታ እትኺድ እና ገዛ እትኺድ እና ኃይለ እትኺድ እና ኃይለ እትኺድ እና በርታ እትኺድ ከተማ ኻልካሪ ወንጌል በኃይል በኢየሱስ ስም ክዝርካህ መታ በኢየሱስ ስም ህያል ይሁን በኢየሱስ ስም ብርታ ይሁን ማንም ክረትኦ ዘይክእል በኢየሱስ ክርስቶስ ስም አንደበት በኢየሱስ ስም ይዋሃበና ካብትናት ካብርታይን ኃይልን ዝተላለ በኢየሱስ ክርስቶስ ስም ከመ ይሁንልና በጸጋህ ህያል ይሁን በእምነት ህያል ይሁን ሃሌሉያ እግዚአብሔር ይባርኩም ጸጉ ይብዛልኩም ሰላሙ ይሃብኩም ገጹ ይብራሃልኩም መንገድኩም ካብ ኃይልና በኃይል ይሁን እና በርታኹም በኢየሱስ ስም ኪዱ ሰሙንኩም ዝተባረኸ ይሁን ብርሃንኩም መመሊሱ ይድመቅ ለኽባርኩም በሰላም ኪዱ